يعني طبعا انا سويت كاسة شاي، والله الجيران جزاهم الله خير سووا لي شاي. هاي مجلة العربي، هاي طبعا مجلتي المفضلة يعني، ما هاي مجلة العربي متابعها من زمان يعني، مواضيعها افضلها على اليوتيوب وعلى غيره يعني. ايش ليه هيك ذكريات جميلة معي، وعندي اجزاء قديمة من هذا الجزء هذا في 95، بأجزاء أقدم ذاك. هاي لا حديثة 2006. هاي مواضيعها مبينة يعني وتحقيقاتها يعني والله هين بعدين جيران هنا فاتحين مغسلة ما مغسلة، صوت مزعج، أصوات كلها هنا قطاع التيار الكهربائي. بس هي يلا يعطيكم العافية الشباب. همس الليل والله مقصر معاكم شوي، عندي تقصير الوقت، أنا والله حاسس بوعكة صحية شوي.